न जिनको खौफ आता हो वो दिल मुश्किल से मिलते हैं। जहाँ गिरता है खून इनका वहाँ पे फूल खिलते हैं। न जिनको इश्क हो मट्टी से वो तो गैर होते हैं। और दुश्मन जो भी धरती के उन्हीं से बैर होते हैं। है माओं की दुआओं का असर जो आरज़ू में है। 4 آگسٽ يوم شهداء جي موقعي تي شهيد سمندر خان چانڊيو، شهيد علي حسن بکراڻي، شهيد پهلوان خان شاهاڻي، شهيد عبداللطيف ميراڻي سميت سنڌ پوليس اڄ انهن دليرن، جوڌن، جوانن، بهادرن ۽ سورمن توڙي سنڌ پوليس جي تمام شهيد آفيسرن ۽ جوانن جي نانء آهي جن پنهنجي قيمتي زندگي جيڪا هڪ دفعو ملي ٿي هن پياري ملڪ پاڪستان ۽ هن ملڪ ۾ رهندڙ پاڪستاني عوام جي خاطر شهادت جو جام پي تاريخ ۾ هميشه لاء امر ڪردار بڻجي ويا آهن. پاڪستاني عوام سنڌ پوليس جي شهداء پوليس آفيسرن ۽ جوانن جي والدين ۽ وارثن سان هر ڏک ۾ برابر جي شريڪ آهي. اسان کي پنهنجي پوليس جوانن جي وطن خاطر ڏنل قربانين تي اڄ به فخر آهي. الله پاڪ کان دعا آهي ته انهن شهيدن جو اڃان وڌيڪ شان اوچو ڪري ۽ جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. آمين. يون پيڇي پيڇي چلتي هين دعا بن ڪر جو سايا هو يه اس ڪي نيچي چلتي هين محبت هي وطن سي يون انهين ڪڇ فڪر نهين جان ڪي جيئي تو غازي هوتي هين مري تو گود مين مان ڪي هي مائون ڪي دعائون ڪا اثر جو آرزو مين هي رگون مين هي جنون مين هي وطن ڪا عشق خون مين هي جو بيٺي هي وطن تيري وطن ان ڪي لهو مين هي رگون مين هي جنون مين هي وطن ڪا عشق.